Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes chers frères, mes chères sœurs, bienvenue à tous, à vous tous et toutes. نرحب كذلك بالشيخ الإمام الشيخ سعيد السقدام. الشيخ سعيد c'est l'imam de la mosquée de Levallois. مرحبا بك الشيخ سعيد وتفضل. الله يبارك فيك. بارك الله فيكم. الله يبارك فيكم. الله يبارك فيك. تفضل. بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده تعالى ونشكره ونستهديه ونؤمن به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله بلغ رسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. اللهم صل عليه وعلى آله وأصحابه الطاهرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا فهم لنا إلا ما أفهمتنا إنك أنت الجواد الكريم. وقل ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. يقول سبحانه وتعالى في سورة البقرة: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات. والآيات. فالله سبحانه وتعالى ذكر هذه الآية أو هذا التشريع، تشريع الصيام، ذكره الله عز وجل في نفس السياق مع الآيات التي سبقت منذ من الآية ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر إلى هذه الآيات. فهناك تسلسل من أحكام ومن حدود ومن وصية، ثم وصل السياق إلى هذه الآية الكريمة، آية الصيام التي شرع فيها الصيام بطبيعة الحال بقوله تعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. إذن mes frères et sœurs, donc vous savez, Allah Azza wa Jal dit dans Surat la Vache, Allah Azza wa Jal dit: ô vous qui avez cru, le jeûne, on vous a prescrit le jeûne comme on l'a déjà prescrit à ceux qui vous ont précédés. Peut-être craindriez-vous Allah ou peut-être atteindriez-vous la piété. Donc ce verset-là vient justement après une dizaine de versets où Allah subhanahu wa ta'ala, il nous a parlé du jugement, il nous a parlé de la loi de Talion, il nous a parlé aussi également du droit, c'est-à-dire droit musulman, il nous a parlé également des testaments. Et tout de suite après, Allah a cheminé en nous prescrivant justement le jeûne du mois du Ramadan. Maintenant la question c'est quoi? ما هو السؤال؟ لماذا شرع الله عز وجل الصيام في القرآن؟ لماذا شرع الله عز وجل الصيام في القرآن؟ وكما تعلمون أن أصول التشريع ثلاث: هناك تشريع قرآني هو كلام الله عز وجل، وهناك تشريع سني هو ما شرعه النبي صلى الله عليه وسلم، وهناك تشريع اجتهادي يعني المدارس الفقهية وعلماء الأمة اجتهدوا وشرعوا كذلك، فهو التشريع يعني الاجتهادي. ولكن نرى بأن يعني تشريع الصيام صيام رمضان، لأن الله عز وجل قال أيام معدودات، ولكن ذكر هذه الأيام الله عز وجل فيما بعد حيث قال: شهر رمضان الذي أنزل فيه القرآن، فبين الله عز وجل أن الصيام إنما في شهر رمضان مرة في السنة. فقلنا لكم أن هذا التشريع إنما هو تشريع قرآني، يعني الله عز وجل هو الذي شرعه في القرآن. Comme vous savez, mes frères et sœurs, que les sources de la législation chez nous en islam, on a trois sources différentes et importantes pour la législation. Vous avez le Coran, tout ce qui émane d'Allah Azza wa Jal, donc il est cité et évoqué dans le Coran, dans les livres d'Allah. Vous avez la source prophétique, tout ce que le prophète a légiféré dans sa vie. Et on a également troisième source, c'est la source juridique, c'est-à-dire des écoles de jurisprudence. Nous savons, nos érudits, eux également ont légiféré. Donc on a trois sources. Et si vous avez remarqué que la prescription du jeûne a été légiférée par Allah, puisque Allah l'a cité dans le Coran. Quelle est la sagesse derrière tout ça? Quelle est la sagesse derrière tout ça? ما الحكمة من تشريع الصيام في القرآن؟ ما الحكمة من ذلك؟ الأصل أن القرآن إنما شرع فيه يعني ما يحتاجه العبد في حياته كلها، ما يحتاج يعني كبائر عفوا يعني كبرى يعني المسائل. فأصول الدين العقائدية والعملية إنما شرعها الله عز وجل في القرآن.
وباقي ذلك الأشياء التي يصادفها الإنسان يعني مرات فهذه الأشياء إنما فصلت في السنة، يعني التشريع السني. Donc tout ce qui est intéressant qui concerne la communauté, qui concerne le serviteur pendant toute sa vie a été légiféré dans le Coran. Et tout ce qui est détaillé a été détaillé effectivement par le prophète sallallahu alayhi wa sallam, c'est-à-dire par la tradition prophétique. Et donc pourquoi le Coran, pourquoi le jeûne a été légiféré dans le Coran? Et le jeûne, on jeûne qu'une seule fois dans l'année, le mois du Ramadan. فلذلك هذا التشريع الذي يخص الصيام شرعه الله عز وجل في القرآن رغم أن الصيام مرة في السنة. لماذا شرع الله عز وجل؟ ما الحكمة من ذلك؟ الحكمة من ذلك أن الله عز وجل أراد منا أن نصوم رمضان ونصوم غير رمضان، وأشرح ذلك. مع أن الله عز وجل أراد لنا أن نعيش أجواء رمضان. في رمضان بطبيعة الحال تدريب، فهي تدريبات، الأيام المعدودات إنما للتدريب، يتدرب الإنسان. ولكن المقصود والمطلوب منا نحن المسلمون أن نصوم كل السنة، فحياتنا كلها صيام، وسأشرح ذلك إن شاء الله. Donc Allah a voulu que le jeûne ne soit pas consacré uniquement pendant le mois du Ramadan. Non, Allah il veut qu'on jeûne tout le reste de l'année, voire le reste de la vie. On jeûne tout le temps. ما معنى ذلك؟ معنى ذلك أن الإنسان يتربى في رمضان ويكسب إيمان ويكسب مسائل إيمانية ويكسب أخلاق ويكسب آداب وصفات خلال رمضان. وأراد الله عز وجل أن هذا كله يحافظ عليه العبد عند خروج رمضان. فعندما نقرأ القرآن يعني نقرأ القرآن السنة كاملة ونمر بهذه الآية يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، نقرأ في رمضان ونقرأ بعد رمضان. وكلما الإنسان يعني في ورده يقرأ القرآن إلا ويمر مرات عديدة خلال السنة بهذه الآية. فجعل الله عز وجل تشريع الصيام جعله الله عز وجل يتلى به للتعبد. Donc Allah a voulu que la récitation justement de ce verset où Allah nous a prescrit le jeûne dans Surat la Vache, Allah a voulu que ce récit soit récité tout le temps, plusieurs fois dans l'année. Plusieurs fois dans l'année, on récite ce verset-là. Donc on adore Allah Azza wa Jal en récitant le verset du jeûne. Donc Allah a voulu qu'on vit avec le jeûne, on vit avec le Ramadan, pas uniquement pendant le mois du Ramadan, mais tout le reste de l'année, voire tout le reste de la vie, de notre vie. فلذلك جعل الله عز وجل الصيام شرعه الله عز وجل في القرآن كما قلت لكم. إذن فماذا يريد الله عز وجل من وراء ذلك؟ يريد الله عز وجل أن كل ما نكسبه خلال رمضان من قراءة القرآن ومن أخلاق ومن آداب ومن عبادات ومن أعمال صالحة يريد الله عز وجل أن نحتفظ بها خارج رمضان. فلذلك عندنا فرق بين الصيام والصوم. C'est pour ça on a la différence entre deux mots qui veulent dire la même chose en français. الصيام, le jeûne, الصوم, le jeûne également. ولكن فرق كبير بيناتهم. أن الصيام هو الصيام المشروع. هذا الصيام فقهي فهو تفسير أو شرح فقهي. يقول الله عز وجل يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. ويقول في بعد ذلك يقول الله عز وجل فكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. إذا تفسير أو شرح الصيام فقهيا هو الإمساك عن شهوتي البطن والفرج من طلوع الفجر إلى غروب الشمس. Donc la vraie définition du jeûne, يعني juridiquement si vous voulez, ou bien religieusement, c'est de s'abstenir de manger et de boire et d'avoir des rapports charnels de l'aube jusqu'au coucher du soleil. Donc c'est ça le jeûne, la définition du jeûne. La définition. Mais normalement, la vraie définition, c'est adorer Allah en s'abstenant de manger, de boire et d'avoir des rapports charnels de l'aube jusqu'au coucher du soleil. يعني التفسير أو الشرح الحقيقي والكامل لمعنى الصيام هو التعبد لله بالإمساك عن شهوتي البطن والفرج من طلوع الفجر إلى غروب الشمس. هذا الصيام. ولكن الصوم هو الانقطاع بمعنى الإمساك كذلك، ولكن هذا الانقطاع عن فتن الدنيا، الانقطاع عن الدنيا والانقطاع إلى الله عز وجل، هذا هو الصوم. فلذلك أمنا مريم عليه السلام لما قالت إني نذرت للرحمن صوما
فلن أكلم اليوم إنسيا. يعني خلاص أنا ما تكلموش معايا الآن، أنا الآن متفرغ لله عز وجل. نذرت j'ai voué de jeûner ou le jeûne pour Allah عز وجل، donc je parle à personne. لا أكلم إنسيا. فكان هذا في الشرائع يعني ما قبلنا كانوا يصومون عن الكلام لا يتكلمون، فنسخ ذلك، يعني نسخ ذلك، ولكن المعنى ما زال قائما. المعنى معنى الانقطاع ما زال قائما إلى قيام الساعة، أن ينقطع الإنسان عن فتن الدنيا وعن متطلبات الدنيا وعن شهوات الدنيا ويتفرغ إلى الله عز وجل. وذلك معنى قوله تعالى وتبتل إلى الله تبتيلا، وتبتل إليه تبتيلا في سورة المزمل، وتبتل إليه تبتيلا. Donc Allah a voulu que, c'est vrai qu'on commence le jeûne, on s'abstient de boire et de manger, mais en même temps on acquiert des qualités, et les bonnes qualités, un bon comportement pour vivre avec tout ça au-delà du mois du Ramadan. Et donc normalement le but c'est de se détacher de ce bas monde. C'est ça le vrai sens du jeûne, c'est de se détacher. Et on apprend ça pendant le mois du Ramadan justement. C'est pour ça que je vous ai dit, ce sont quelques jours, 29 ou 30 jours du mois de Ramadan, on s'entraîne justement pour avoir cette capacité de se détacher de ce bas monde, d'apprendre à se détacher, d'apprendre à vivre avec Allah, d'apprendre à se consacrer entièrement à Allah Azza wa Jal et totalement à Allah subhanahu wa ta'ala. C'est ce qu'on apprend, même si on rompt le jeûne. C'est pour ça que quand on jeûne le mois du Ramadan, on jeûne la journée, on ne mange pas, mais le soir, on rompt le jeûne et on reste jeûneur. الإنسان يفطر بعد غروب الشمس ولكن يظل صائما ويظل من الصائمين. صام اليوم وأمسك عن الأكل والشرب، وكذلك بعد فطره فما زال صائما. هذا هو معنى الصوم، الانقطاع. فالإنسان ينقطع إلى الله عز وجل ويعيش مع الله عز وجل. هذا المفهوم. فلذلك شرع الله سبحانه وتعالى الصيام، شرعه في القرآن لنعيش معه، لنعيش مع الصيام طول السنة ونعيش مع الصيام طول العمر، دائما صايمين. فلذلك باب في الجنة اسمه الريان، فهذا الباب خاص للصائمين. ينادى على الصائمين يوم القيامة أين الصائمون؟ فين هم الناس اللي كانوا كيصوموا؟ واش الناس كانوا كيصوموا الدهر كامل؟ واش الناس ما كانوش كياكلوا ويشربوا نهائيا باش يكونوا من هاد الصائمين الذين ينادى عليهم يوم القيامة فيدخلوا أو يدخلون من باب الريان. Vous le savez, il y a une porte de paradis qui s'appelle Rayyan, et cette porte est réservée aux jeûneurs, soit hommes ou femmes, ceux qui ont observé le jeûne. Et donc le jour de la résurrection, on les appelle, oh les jeûneurs, venez entrer par cette porte-là. Et donc, est-ce que ça veut dire que ces gens-là n'ont jamais mangé? Ils ont observé le jeûne tout le temps, c'est-à-dire le sens juridique et religieusement, la définition religieuse, c'est-à-dire s'abstenir de boire et de manger. Est-ce que ces gens-là s'abstiennent pendant toute leur vie de boire, de manger et d'avoir des rapports charnels? Non. إذا كان الإنسان أكثر من الصيام فيصوم صيام داود، يصوم يوم ويفطر يوم. وفي حديث النبي صلى الله عليه وسلم أما إني أتقاكم لله، أما إني أعبدكم لله وأتقاكم له، ولكني أصوم وأفطر وأقوم وأنام، يعني أصلي وأنام وأتزوج النساء، فمن رغب عن سنتي فليس مني. إذا ما كاينش شي واحد اللي صايم دائما. إلا بغيتي كاع تصوم كتصوم صيام داود، تصوم يوم وتفطر يوم. Si on veut même observer le jeûne surrogatoire à part le jeûne du mois de Ramadan, on peut, d'accord, mais on ne peut pas aller au-delà du jeûne de David qui jeûnait un jour et il rompait le jeûne un jour sur deux, il observe le jeûne. Donc on peut faire ça c'est le maximum. On ne peut pas jeûner tout le temps. Donc ça veut dire as-sa'imun أو الذين يدخلون من باب الريان الذين كانوا يعيشون بأحوال الصيام، أخلاق الصيام، آداب الصيام، يعني سبحان الله معاملات الصيام، عبادات الصائم أو عبادة الصائمين يعيشون بها كل السنة فيعتبرون صائمين، فهادوا هم الصائمون. فلذلك يقول الله عز وجل في سورة الأحزاب إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات إلى أن قال والصائمين والصائمات.
الذين يصومون الصيام الذي يريده الله عز وجل ليس فقط الإمساك عن شهوات البطن والفرج، ولكن الإمساك والانقطاع عن فتن الدنيا والانقطاع إلى الله عز وجل، كما قال الله عز وجل وتبتل إليه تبتيلا. C'est ça le sens du jeûne. On commence le mois du Ramadan. C'est vrai, on s'abstient de manger et de boire, d'avoir des rapports charnels, mais ce sont des jours d'entraînement. On s'entraîne pour pouvoir vivre avec le jeûne tout le reste de notre vie. Et d'ailleurs, le jeûne, subhanallah, هذا الصيام الذي نريده نحن الآن، نريد صياما حقيقيا نتربى خلال رمضان. بطبيعة الحال نتربى في رمضان، يعني نقرأ القرآن ونذكر الله عز وجل كثيرا، ونصلي كذلك في المساجد، ونصلي في الصلاة في وقتها، ونخاف الله عز وجل، ونمسك يعني ألسنتنا، ويعني ونزور المرضى، ونعمل كل أعمال الخير، يعني الفضائل، ونجتنب الخبائث كلها خلال رمضان. فإنما هذا تدريب حتى نعيش بهذا كله بعد رمضان. فلذلك إذا أراد الإنسان أن يختزل الوقت ويختزل العمل، إذا كان الإنسان بغى يربح، celui qui veut gagner du temps, il gagne au niveau des œuvres. Quelqu'un, par exemple, qui œuvre pas assez, par exemple, quelqu'un qui lit pas le Coran assez, quelqu'un qui évoque pas Allah Azza wa Jalla assez. Donc, cette personne, s'il veut rattraper ce retard-là, qu'est-ce qu'il fait? Il jeûne. Le jeûne surrogatoire. إذن هذا الذي يريد أن يختزل الوقت في وقت ضيق، يختزل ما فاته من أعمال البر فيختزله في الصيام، فيصوم صيام التطوع أو صوم التطوع. يقول أنا اليوم غادي نصوم مثلا، فيصوم هذا الإنسان، فبصيامه يختزل هذه المسافة ويختزل كذلك العمل. داكشي اللي كان عليه يدير شحال هذه، il va le rattraper uniquement en observant le jeûne d'un jour. فقط غادي يصوم نهار واحد، فغادي يختزل كاع داك العمل اللي ربما فاتو، وكذلك يعني الوقت اللي ضاع فكيختزلو كيصوم نهار واحد. فلذلك جاء في السنة صيام عرفة مثلا، صيام عرفة، فصيام عرفة يكفر السنة السابقة والسنة اللاحقة. سبحان الله، صيام يوم يكفر السنة السابقة والسنة اللاحقة. Donc le jeûne du Arafat, par exemple, c'est un jeûne surrogatoire recommandé, fortement recommandé par la tradition. Donc quand on jeûne, donc les péchés de l'année précédente et les péchés de l'année à venir, ils sont pardonnés, effacés, expiés. Donc il permet l'expiation des péchés de l'année précédente et de l'année à venir. وقس على ذلك يعني عاشوراء وكل يعني الأيام التي كان يصومها النبي صلى الله عليه وسلم تطوعا. فهذا يبين أن الصيام سبحان الله يختزل به الإنسان العمل ويختزل به الوقت، كيربح به الوقت وكيربح بالعمل. On gagne du temps avec le jeûne. C'est pour ça il faut garder toujours le jeûne. C'est-à-dire le sens du jeûne, c'est on vit avec le jeûne, c'est-à-dire on vit avec le bon comportement. On garde et on sauvegarde le bon comportement. On sauvegarde les bonnes qualités qu'on a appris pendant le mois du Ramadan. On sauvegarde la récitation du Coran, l'évocation d'Allah subhanahu wa ta'ala, le rappel. On vit le Ramadan en dehors du Ramadan, même si on n'observe pas le jeûne, même si on rompt le jeûne. C'est ça le but. C'est pour ça qu'Allah lui-même a légiféré le jeûne du mois du Ramadan et n'a pas laissé la législation ou bien d'être légiféré par le prophète عليه الصلاة والسلام. فلذلك يقول النبي صلى الله عليه وسلم يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فمن لم يستطع ايش قال؟ فقال فعليه بالصيام فإنه له وجاء، يعني وقاية. ايش قال النبي صلى الله عليه وسلم؟ يعني النبي صلى الله عليه وسلم نصحنا، قال يا معشر الشباب، خاطب الشباب. علاش خاطب الشباب؟ لأن الشباب عندهم ذيك الغريزة، ربما غادي يميلون الى المعصيه، يعني الى الزنا. فلذلك امرهم النبي صلى الله عليه وسلم الذي يعني استطاع الباءة وعنده كيفاش انه يتزوج خير ليه، واللي ما استطاعش ما عندوش، باش وصاه النبي صلى الله عليه وسلم وصاه بالصيام لانه وقايه، فهو له وجاء، يعني وقايه كيحميه. علاش كيحميه؟ لما كيصوم كيتذكر هذاك الشيء اللي تدرب عليه في رمضان، يعني كيمسك اللسان ديالو وما يسبش الناس ويعبد الله عز وجل ويعني ويقرأ القرآن ويذكر الله سبحانه وتعالى ويعمل الخير ويصبر كل هذه الأشياء إنما اكتسبها خلال رمضان. بماذا؟ بالصيام. فلذلك النبي صلى الله عليه وسلم وصاهم. إذن هذا خاص للشباب، ولكن هو لعموم الخلق بقوله تعالى
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. التقوى ما معنى التقوى؟ يعني الحذر، يخاف الانسان يرد باله. Donc c'est pour ça, c'est vrai que ce hadith où le prophète sallam a recommandé le jeûne aux jeunes يعني qui n'arrivent pas à se marier, justement pour éviter, pour combattre les passions et notamment l'adultère, la fornication. Donc il leur a dit, si vous n'arrivez pas à vous marier, vous n'avez pas les moyens pour vous marier, à ce moment-là, observez le jeûne, parce que le jeûne, il vous protège. Parce que quand on dit jeûne, on dit la piété, comme Allah Azza wa Jal, peut-être atteindrez-vous la piété. لعلكم تتقون. فبالتقوى يكون الانسان حذر، والانسان كيرد البال ديالو لما التقوى كتخليك ترد البال ديالك. اذا لما كتصوم فانت راد البال ديالك واقف مزيان. فلذلك نعيش الصيام خلال رمضان، نعيش الصيام كل السنه او كل العمر ونحن نحذر ونحن من المتقين، نكون من المتقين فيتقي الله عز وجل. لذلك قال لعلكم تتقون اياما معدودات، يعني كلام على صيام رمضان. فلذلك يعتبر الصيام كما قال بعضهم براق الاوراد. الصيام براق الاوراد. ما معنى البراق؟ البراق هو ذاك يعني الخيل اللي ركبوا النبي صلى الله عليه وسلم، الفرس اللي ركبوا النبي صلى الله عليه وسلم لما اسري به من مكه الى بيت المقدس، من بيت الله الحرام الى المسجد الاقصى، ثم عرج به الى السماء السبع الى سدرة المنتهى. هذا البراق هذا الخفه ديالو في واحد الطرف من الليل. سبحان الذي اسرى بعبده ليلا، سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الاقصى، من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياته. ثم بعد ذلك جاء المعراج الى السماء السابعه الى سدرة المنتهى. يعني قالوا بان الصيام هو براق، لان كل الاعمال في الحقيقه، كل الاعمال سواء كانت صلاه او كانت زكاه او كان حج او عمل البر او عياده المريض او الصدقات او كل هذه الاعمال التي يعني هي اعمال الخير، انما هي مطايا، يعني افلاك، بغينا نقول يعني الفلك، سفن يركبها المتعبد العابد، يركبها ليصل الى الله عز وجل، الى مرضاه الله عز وجل. كلها يعني مراكب. يعني هذا الشيء اللي كنديروا ديال الخير، سواء الصلاه ولا الزكاه ولا الحاج ولا الصدقات، كلها راه غير مطايا، شي حاجه كنركبوا عليها بحال السفن، بحال الخيل كنركبوا عليها باش كنمشيو عند الله. واسرع هذه المراكب، اسرع المراكب هو البراق. يعني البراق هو اسرع. هز النبي صلى الله عليه وسلم من مكه الى المدينه في واحد اللحظه من الليل، طرف من الليل، يعني اون بارتي دو نوي. الله سبحانه وتعالى في voyager le prophète صلى الله عليه وسلم en montant justement cette monture, le cheval qui est le Borak, de la Mecque vers Jérusalem, vers Beit el-Maqdis, ou une partie de nuit, et après l'ascension vers le 7e ciel, عند سدرة المنتهى. Et donc, toutes les actions, les bonnes œuvres qu'on accomplit, donc, ils représentent pour nous des montures. Donc, on les utilise pour aller vers Allah Azza wa Jal, pour aller vers l'agrément d'Allah subhanahu wa ta'ala. Et donc, le plus rapide, c'est le Borak, bien évidemment. Ce cheval qu'a monté le prophète pour partir, le voyage nocturne comme vous le savez, de la Mecque vers Jérusalem. Et donc, le plus rapide, c'est le Borak. C'est pour ça qu'ils ont dit que le jeûne, c'est le Borak des évocations. فقالوا بأن الصيام براق الأوراد، هو السريع، يعني هو اللي كيوصلك دغيا. شوف الناس يصليوا حتى الحج، الناس تحج وتصلي وتعمل الخير وتعمل يعني كثير من اعمال البر، ولكن كتجي انت كتصوم نهار تطوع كتلتحق بهم لانك انت مسربي دغيا البراق. فلذلك قال بعضهم بان يعني الصيام هو براق الاوراد. هذا هو الذي يريده الله سبحانه وتعالى منا، ان نصوم رمضان صحيح، ولكن الهدف ان نظل صائمين خلال السنة كلها بعد رمضان، ونبقاو بعد رمضان هكا متشبتين حتى نلقى الله عز وجل، وحتى نكون من الذين يدعون إلى دخول الجنة من هذا الباب الذي هو باب الريان، فلذلك شرع الله عز وجل الصيام، رغم أنه الزكاة يوميا، الصلاة يوميا كذلك، الصلاة يوميا معروفة، يعني 5 صلوات في اليوم، فالله ذكرها في القرآن مرات عديدة. إذا شرعها في القرآن كما قلنا لكم الأشياء اللي احنا كنعيشوا بها يعني الحياة كاملة،
دائما محتاجين لها الصلاة، فذكر الله عز وجل في القرآن. كذلك الزكاة، ولو أن الزكاة يعني كي يدفع الإنسان مرة في السنة، ولكن راه الزكاة كاينة العام كامل. Vous savez, donc la prière, c'est tout le temps, c'est quotidien. C'est pour ça qu'Allah, il a légiféré dans le Coran, parce qu'on vit avec la prière toute notre vie. C'est pareil pour le monde légal. Le monde légal, c'est vrai que chacun d'entre nous prélève une fois par an, mais c'est toute l'année, il y a l'aumône. Les gens, ils ne prélèvent pas leur aumône le même jour. Chaque individu a une journée pour prélever l'aumône légal. Regardez les récoltes. On a une récolte, par exemple, l'hiver, on a une autre récolte le printemps, récolte l'été, l'automne, etc. Donc l'aumône, c'est considéré comme une aumône qui est prélevée toute l'année, voire tous les jours de l'année. C'est pour ça qu'il était légiféré également dans le Coran. Mais le jeûne, une fois dans l'année, le mois du Ramadan, mais il était légiféré justement pour nous montrer que nous devons vivre avec le jeûne toute la vie. هذا هو الذي نريد أن نصوم بقية السنة، ليس فقط رمضان، ليس فقط رمضان إنما هو للتدريب، نتدرب حتى نتحصل على هذه الخيرات ونتحصل على هذه الصفات، ونعود من جديد يعني لنتحصل على هذا كله لنعيش به بعد رمضان. هذا هو الذي يريد الله سبحانه وتعالى. فلذلك شرع يعني الصيام في القرآن، ولم يترك الله عز وجل تشريعه في السنة، فشرعه الله سبحانه وتعالى في القرآن. وكما قلنا لكم، إذا أراد الإنسان أن يختزل يعني سبحان الله العمل ويختزل الوقت، فإنما يلجأ إلى الصيام، يصوم. وسبحان الله الصيام لماذا؟ لأن الصيام يتجنب فيه الإنسان الرياء والسمعة، ليس كباقي الأعمال. سبحان الله, toutes les actes, les œuvres qu'on accomplit, là on doit faire très attention à l'ostentation, à l'orgueil, d'accord? Mais le jeûne, il n'y a aucun problème. Si on a l'intention d'observer le jeûne, on met l'intention d'observer le jeûne et on jeûne. رغم أن كما قيل بأن الصائم أمير نفسه. يقدر الإنسان راه صايم مش ياكل اللي بغى ياكل، شكون اللي شافه؟ واحد ما شافه، ولكن قال لك لا، انا بغيت نصوم باش نتحصل على داك الشيء اللي كنتحصل عليه دائما، باش نعيش به الحياه ديالي كامله. فلذلك كان داك الصيام التطوع، باش الانسان كيحافظوا على داك الاخلاق والاداب والمعاملات اللي متربوا عليها في شهر رمضان، كيعيشوا بها العام كامل. On vit toute l'année avec ses qualités, avec tout ce qu'on a acquis de bien. On vit avec pendant le reste de la vie. فهذا هو الذي أريد أن أتحدث عنه اليوم، هذا المعنى الصيام اللي هو كذلك الصوم. وكما قلنا لكم الصوم هو الانقطاع، هو الانقطاع إلى الله عز وجل، وكيعيش الإنسان مطمئن، وكيعيش الإنسان يعني محمي. وحافظ ذلك الصيام حافظ الإنسان إلى أن يلقى الله سبحانه وتعالى، يلقى الله عز وجل. فلذلك لما قال الله عز وجل للنبي صلى الله عليه وسلم في سورة المزمل: وتبتل إليه تبتيلا، يعني rappelle-toi de ton Seigneur et consacre toi totalement à lui، totalement. معنى ذلك يعني يعيش الإنسان مع الله سبحانه وتعالى. وراه الصيام راه بغى الله عز وجل باش نعيشوا الصيام، رغم أن الإنسان كيفطر. سبحان الله، أنت كتصوم، الله أوجب عليك عدم الأكل والشرب الآن، ثم بعد ذلك في الإفطار الله يلزمك ويوجب عليك الإفطار، ما عندكش الحق أنك توخر الفطر، وهذا امتثالا لأمر الله عز وجل. أنت صائم، tu jeûnes, tu n'as pas le droit de manger, tu n'as pas le droit de boire, donc tu as oublié ton Seigneur. D'accord. Après le coucher du soleil, tu dois manger et tu dois boire. Tu n'as pas le droit de retarder la rupture du jeûne. Allah, il t'ordonne également, comme il t'a empêché de manger et de boire, là, il t'a ordonné de boire tout de suite et de rompre le jeûne. C'est ce qu'on appelle la servitude. هذا هو معنى العبودية، معنى العبد. أنت عبد لله، تصوم طائعا لله وتفطر طائعا لله، ليس لك الحق أن تؤخر الإفطار، ليس لك الحق. أنت خرجتي على الشارع وخرجتي على السنة، إلا وخرتي قلتي راه باقي واحد الساعة، معليش نبقى أنا من بعد كاع ونفطر، راه باقي ما فيها الجوع وفيها ما نصبر، لا سيدي أنت خالفت الشريعة، فليس لك الحق في ذلك، ليس لك الحق في ذلك. الله كما أمرك الله أن تصوم، أمرك الله عز وجل كذلك أن تفطر، أمرك الله أن تفطر. وهذا تحقيق العبودية، أننا لسنا يعني إننا مملوكين، لا نملك أنفسنا، راه ماشي ديال ريوسنا، راه ديال الله عز وجل.
وكنطيعوا الله عز وجل، أمرنا الله عز وجل بهذه ونهانا على هذه، نقول سمعنا وأطعنا. هذه العبدية الذي يجب أن يتشبث بها الإنسان، أن يكون عبدا لله، أنه مملوك لله. هذا هو الذي يريده الله عز وجل من خلال تشريع الصيام. الله شرع لنا الصيام صحيح رمضان، ولكن أراد أن نكون صائمين ونكون من الصائمين في باقي السنة أو بعد رمضان. Donc Allah, il a voulu qu'on reste des jeûneurs, même après le Ramadan, même si on n'observe pas le jeûne, c'est-à-dire on mange quand même et on boit quand même, mais on reste quand même des jeûneurs. Pourquoi? Parce qu'on a gardé les qualités du jeûneur, on a gardé les caractères, le comportement, les vertus du jeûneur. C'est pour ça qu'on est considéré également comme des jeûneurs. لذلك قال الله عز وجل والصائمين والصائمات. إذن هذا هو معنى هذا الحكمة من وراء تشريع الصيام في القرآن، وشرعه الله عز وجل. وأظن بأنني الوقت يعني انتهى لأقف هنا لأن عندي نصف ساعة إن شاء الله. فنسأل الله عز وجل أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه. اللهم ارحمنا فإنك بنا رحم، ولا تعذبنا فإنك علينا قادر. اللهم وفقنا لما تحب وترضى، اللهم وفقنا لما تحب وترضى. كما أوصي إخواني جميعا بأهم الأعمال كذلك خلال رمضان، وهو الإنفاق في سبيل الله. كما تعلمون الإنفاق نعاونوا ونعطيو من عندنا، راه من باب من أركان الشكر، من أركان الشكر أن يعطي الإنسان مما أعطاه الله عز وجل، أن يعطي الإنسان. وأحسن كما أحسن الله إليك، كما قال الله عز وجل لقارون وأحسن كما أحسن الله إليك. فلذلك الإنسان يحسن كما أحسن الله عز وجل إليه. من أهم ومن الفضائل الإنفاق في سبيل الله. Le fait de partager, de dépenser pour la cause d'Allah, d'aider, de donner, ça fait partie des piliers de la reconnaissance. Pour être reconnaissant envers les bienfaits d'Allah, on doit donner de ce qu'Allah عز وجل nous a donné. فلذلك أنا يعني سبحان الله ونحن في رمضان وفي شهر الصيام، ونريد أن نتحصل على هذه الصفة، صفة الكرم وصفة الإنفاق، نتحصل ونعيش معها كذلك كما يجب أن نعيش مع كل أحوال وأجواء رمضان، أجواء الصيام وأحوال الصيام، فنعيش كذلك مع الإنفاق في سبيل الله، ونسارع لننفق في سبيل الله في مساجد تريد أن يعني أن يتم بناؤها وترميمها، فنساهم. هذا من أكبر الأعمال التي يجب أن يهتم بها الإنسان العبد المسلم الذي يريد لقاء الله عز وجل، ويريد يعني يرجو رضا الله سبحانه وتعالى، أن ينفق في سبيل الله. والإخوان ديالي كما تعلمون في فيلي لوبال عندهم مسجد ما شاء الله، مسجد كبير، وراهم كيكافحوا بالسنين هذو ويجمعوا باش أنهم يتحصلوا على المال الكافي لبناء المسجد ديالهم، اللي من بعد غادي يكون مسجد كبير ما شاء الله، ويكون فيه تعليم القرآن وتعليم اللغة العربية اللي هي الأساس ديال فهم الدين، وكذلك يعني تكون في أنشطة ويحس الإنسان أنه مسلم ويعيش يعني مع المسلمين، ويعيش في بيئة المسلمين، ويعيش في بيت من بيوت الله عز وجل. Comme vous savez mes frères, donc la mosquée de Villiers-le-Bel, vous le savez, donc je suis en direct avec les frères de Villiers-le-Bel. Donc يعني ils ont une mosquée à finir, c'est-à-dire finir la construction. Ils ont besoin de votre aide, ils ont besoin de vous, qu'on soit tous ensemble pour pouvoir financer et finir la construction de cet édifice qui nous permettra bien sûr d'être rassemblés, de prier ensemble, d'enseigner les enseignements de notre religion, notre belle religion, d'apprendre le Coran à nos enfants, d'apprendre la langue arabe qui est la base de la science religieuse à nos enfants kadalik, et à nos enfants aussi, et à toutes les personnes qui veulent apprendre l'arabe et apprendre le Coran. Donc, c'est une occasion d'avoir un édifice, d'avoir une mosquée, une grande mosquée, une institution, si vous voulez, et un institut pour pouvoir enseigner librement et dignement et être à l'aise, surtout être à l'aise et être rassemblé et sentir qu'on est une seule communauté. Jazakumullah khairan, ayyuha al-ikhwa.
بارك الله لي ولكم ولسائر المسلمين. نسأل الله عز وجل أن يتقبل منا الصيام والقيام. اللهم تقبل منا الصيام والقيام واحشرنا في زمرة خير الأنام. اللهم اجعلنا من الذين قبلت صيامهم وقيامهم، ولا تجعلنا من الذين ضربت بهم وجوههم. اللهم لا تدع لنا في شهرنا هذا ذنبا إلا غفرته، ولا هما ولا غما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا عيبا إلا سترته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا من المسلمين إلا رحمته، ولا طائعا إلا أعنته، ولا عاصيا إلا هديته، ولا فسادا إلا أصلحته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها ويسرتها برحمتك يا أرحم الراحمين يا رب العالمين. اللهم إنا نسألك وندعوك بأسمائك الحسنى وصفاتك العلى أن ترفع عنا هذا الوباء. اللهم ارفع عنا هذا الوباء. اللهم ارفع عنا هذا الوباء. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام وسيء الأسقام. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام وسيء الأسقام. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام وسيء الأسقام. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اشف مرضى المسلمين في كل مكان. اللهم اشف مرضى المسلمين في كل مكان. اللهم رب الناس اذهب البأس، أنت الشافي. أنت الشافي لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما ولا يترك ألما. اللهم ارحم موتى المسلمين جميعا الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. وارحمنا اللهم إذا صرنا إلى ما صاروا إليه. وارحمنا اللهم إذا صرنا إلى ما صاروا إليه. اللهم أنت القوي ونحن الضعفاء، وأنت الغني ونحن الفقراء. اللهم إنا ندعوك دعاء المساكين ونرجوك رجاء الخائفين، رجاء من كثرت ذنوبه، رجاء من قلت حسناته، رجاء من ألجمته خطاياه ولم يجد إلا أنت راحما ولم يجد إلا أنت ناصرا برحمتك يا أرحم الراحمين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الشيخ سعيد جزاك الله خير، بارك الله فيك. الله يبارك فيك أخوي سامر، بارك الله فيك. يجعل الله سبحانه وتعالى في ميزان حسناتك. الله يكرمكم يا سيدي، أكرمك الله. أكرمكم الله. الله يفتح عليك. الله إن يبارك فيك. شاء الله تلقى في فرصة قادمة إن شاء الله. إن شاء الله. سلمنا على الإخوة كاملين.